السلام علیکم دوستو، بھرا، کیا حال ہے؟ امید کرینداں ٹھیک ہوسو۔ میں تہاݙا اپݨا جمال سمرا، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل سرائیکی کسان۔ جیویں کہ دوستو، تہاکوں اساں دربار دا ولاگ ݙتے، ہݨ تہاکوں اساں جاز دفتر دا ولاگ ݙیوݨے، سماں بند کراوݨیاں ہن۔ تے انشاءاللہ ڄل کے تہاکوں مزید دفتر دے وی ݙکھینے ہیں کہ بند تھینیاں نہیں تھینیاں۔ بڑا تھک ٻہوں ڳئے ہیں۔ لوک، ریکویسٹ ہے تہاکوں، سماں فالتو نہ کڈھاؤ۔ یار، ایویں ہے کہ یار، بڑی ذلالت ہے، ٹھیک ہے نا؟ ہݨ اساں لیہ شہر وچ اتھاں صرف سماں بند کراوݨ ہے تے تہاݙے واسطے ویڈیو بݨاوݨ ہے، کیونکہ کافی سرپرائز ہن۔ اتھاں تہاکوں پہلے ݙسیا سے، آوݨ توں پہلے وی رستے دے وچ ݙسیا سے، جیویں تساں سارے پچھلے ولاگ ہی ݙٹھے، اگر نہیں ݙٹھا تے او ونڄ کے لازمی ݙیکھ گھنسو۔ تے ہݨ جمال بھائی جان سماں بند کراوݨ توڑ ہیڈ آفس ڄلدے پئے ہیں، ٹھیک ہے۔ تے اتھاں ڄل کے تہاکوں انہاں دا پروٹوکول ݙکھینے، ٻہوں وݙی بلڈنگ ہے، اعلیٰ بلڈنگ ہے، ٹھیک ہے، جاز آلیاں دی۔ تے او ڄل کے تہاکوں اندر انہاں دا پروٹوکول ݙکھینے کہ کیا پروٹوکول ہے، کیا سروس ہے، بند کریندن یا نہیں کریندے۔ اتھاں وی نہیں کریندے، بھاویں ساکوں انہاں اسلام آباد بھیج ݙتا بھئی ونڄو ہݨ اسلام آباد جو بند کراؤ، اتھاں بند ہی نہیں تھیاں۔ تے باقی ڄل کے تہاکوں دفتر ہی سارا نظام انہاں دا پروٹوکول جیڑھا ݙکھینے ہیں۔ جیویں کہ ݙیکھ سڳدے ہو دوستو، اساں ایں ٹائم جاز دے مطلب کہ پوائنٹ تے پہنچ چکے ہیں۔ سماں بند کراوݨے، ڄلدے پئے اندر، بس ڄل کے سماں بند کروینے ہیں۔ ٹکٹ نمبر 2000۔ اے دوستو، نمبر چلدے پن جاز دے، تھوں ساکوں سݙیسن۔ پرچی تے رکھ۔ ساݙا نمبر ہے دوستو 7660، اے ساݙا نمبر ہے۔ اے دوستو نمبر ہے انہاں دے۔ تشریف لے جائیے۔ دوستو، 7023 نمبر آ ڳئے۔ اڳوں ساݙا آسی انشاءاللہ۔ اساں تاں دوستو لیہ اچ آئے ودے۔ کیا ہے؟ دفتر ہے۔ 56، کاؤنٹر 8 پر تشریف لے جائیے۔ 657، کاؤنٹر۔ او تاں ڳیا۔ 5 تے ونڄݨے۔ بس دوستو، نمبر نیڑے لڳ ڳئے، اللہ خیر کرے۔ ٹکٹ نمبر 7000۔ ساریاں کوں ریکویسٹ ہے، جیویں جمال بھرا پہلے ݙسے کہ فالتو سم نہیں کڈھاوݨی، چاہے تہاکوں اوندے وچ سال واسطے فری ملدی پئی، او نہ کڈھاؤ، کیونکہ او سراسر فراڈ ہے، ولا بند نہیں تھیاں۔ ایہا ڳالھ پہلے جاز والے جتھاں ونڄو کرن، او آہدن تساں سم کڈھائی کیوں ہے؟ بھئی اساں کیوں کڈھائی؟ جگہ جگہ تے تہاݙے نمائندے کھڑن، سم ہتھ ہی تھما رہسن، بھئی گھدی ونڄ، فری ہے۔